Assalamu alaikum, bonjour les amis, bonjour aux abonnés ou bonjour aux personnes de passage qui regardent cette petite vidéo. Je suis vraiment heureux et ravi de vous retrouver. J'ai eu du mal la semaine dernière à poster mes vidéos, je ne sais pas ce qu'il y a eu. Je pense qu'il y a eu un ralentissement du côté de YouTube. J'ai dû être signalé et puis la chaîne a ralenti. Je ne pouvais plus rien poster, à part les posts en communauté. Ça marche. اليوم جيت لخاوتي عاودت نولي لكم deux sujets importants. Je vais essayer de les faire dans deux vidéos. Peut-être on va déborder dans une troisième. السؤال الأول هو بعض الأشخاص d'accord le haut comité national du patriotisme, donc ceux qui décernent les titres du patriotisme, c'est-à-dire le comité ما يرضاش عليك tu n'es pas patriote, d'accord? C'est-à-dire يخونوا من يشاء ويحببوا من يشاء الناس هذوما. Ça marche avec avec la houlette du chef suprême général colonel principal تاع هاد l'association هذه. Ça marche. راهم ينشطوا في يوتيوب، هاد الناس هذوم ينشطوا في يوتيوب، راهم يقولوا ما تسينيوش لا بيتيسيون، راهم يقولوا اشياء من هذا القبيل وبعض الافتراءات وبعض الاشياء à mon égard ou à l'égard de ma chaîne. Alors que je vous invite وحدكم كاشخاص، يعني وحدك قاعد في عقلك، انسان لو قاعد في كوان ما طلب والو، il fait ce qu'il a à faire. انا قلت لكم en dépit de mes divergences politiques et idéologiques مع بعض الاشخاص، بصح جو ريسبكتي لور ترافاي، جامي سبيتهم لا واحد وصلتهم. كنت قاعد في كوان، هاد البنادم هذايا نوفمبر 2020 parce que j'ai 54 parce que 54 كيما يقول لكم كبير عليه بزاف. نوفمبر 2020 هذايا دار واحد الفيديو وين هضر يسي اتاكي ما بيرسون، قال لهم كيما هذاك البنادم ومن يعني وحده تو سول sans aucune impulsion de ma part. انا ما دخلتش روحي ما هضرتش عليه في لي سوجي افون ولا حاجه من هذا القبيل. ومن بعد كون جي ريبوستي d'une manière virulente انا توصلني تسب الشرف تاعي وتقول لي نتايا tu es un patriote de dernière minute، نسبك، ولو كان جيت قدامي على شيبك وكبرك نضربك ونطيع لك نخسر لك كاع، c'est-à-dire نربح لك العيب. tu peux même pas t'imaginer. dommage que البحر بيناتنا و c'est mieux ainsi, d'accord, c'est mieux ainsi parce que la crème de l'Algérie et les meilleurs Algériens راحوا. هذه النقطة حطوها مليح في بالكم، je vous le dirai toujours. Ça marche. Donc on va pas s'attarder مع هاد الأوغاد وهاد الأوباش هادوما وهاد الحيوانات الأليفة trop longtemps parce qu'ils vont nous bouffer notre temps et notre énergie. حنا l'énergie تاعنا طاقة في هاد la chaîne هادي لازم faut la dédier à autre chose. Ça marche, à autre chose. À donner des idées. À donner des idées. On ne dit pas que notre gouvernement ou là que Tebboune ou les ministres هادوما حابسين، loin de là, loin de là. بصح هاد لا كيما يقول لكم l'idée هذه de participer parce que هما راهم يطلبوا منا le prochain دستور لما حكين نفوتيو عليه يا جماعة نوفمبر 2020 فيه الداخل فيه بنود تقول لا بوليتيك بارتيسيباتيف وفيه بنود تقول تفعيل العارضات c'est-à-dire les pétitions يولي عندهم un pouvoir réel. هذه تبونا ويقولها ماشي انا نقولها. donc حنا par anticipation على بالنا بلي هذا الدستور راح يجوز on anticipe, on fait des pétitions et on donne des idées. Ça marche. قال لنا la société civile الناس اللي عندهم des idées ont le droit de faire arriver كيما يقول لكم leur brillante idée ou leurs idées tout court le gouvernement. وبعد c'est à eux de trier. C'est à eux de trier. d'accord. انا ما عنديش مسؤوليه شخصيا. نتوما les participants sur la chaîne, les abonnés وحبابنا ما عندكمش مسؤوليه. بصح notre chaîne pèse lourd comparé à cette chaîne médiocre. رانا 11400 خاوتي الله يبارك. داكور انا رايحين 12000. je ne donnerai pas le chiffre exact mais رانا رايحين ماناش بعاد على 12000. on peut remplir un petit stade. donc automatiquement notre chaîne est écoutée. Ça va, elle est écoutée. D'autant plus que فيها des idées à débattre. On a débattu de beaucoup d'idées. Ça marche. donc نكملوا. قلت لكم النقطة الأولى اللي حبيت نطرق ليها هي ولاد القايد صالح. ولاد القايد الله يرحمه على كل حال اللي راهم dans l'œil du cycnol, c'est-à-dire في دوامة
ما عندها بدايه ما عندها نهايه. Ça marche parce que l'affaire تاعهم ثقيله بزاف. l'affaire تاعهم ثقيله بزاف. Ça marche. بعض الاوباش في لا شين تاع نوفمبر 2020 قالوا له à partir du moment où tes enfants ont 18 ans tu n'es plus responsable. شوفوا le raisonnement تاعهم باش نبروفي لكم باللي عندهم une démagogie, une langue de bois ويتناقض مع نفسهم, c'est-à-dire avec eux-mêmes ces gens-là. c'est-à-dire القانون يطبق على بعض الناس بصح الناس الاخرين نو. درك ولاد الهامل اللي ريسبونسابل دي زاجيسمون تاع ولادو اللي هو في الحبس مع مرتو وي كومباني. اسكو مرتو لي ريسبونسابل؟ اسكو ولاد الهامل الهامل est responsable des agissements de ses enfants? اسكو ربراب est responsable? اسكو يحيى est responsable? اسكو سلال est responsable? d'accord. اسكو هاد الناس تاع العصابه اللي راهم في الحبس sont responsables de leurs enfants? non. بصح vous avez jubilé et vous avez dit bien fait, حاجه مليحه كي صرا لهم هاد الشيء. باسكو وعلاه ليديولوجي تاعهم وكيما يقول لكم ou leur doctrine politique ou le personnage ما تحبوش. القايد صالح تعبدوا فيه. donc vous avez dit non ولادو c'est autre chose. ولادو non ce n'est pas autre chose. ce n'est pas autre chose. على بالكم واش يقول لك ربي سبحانه وتعالى؟ ما نحبش نهضر في الدين. الصدقه الجاريه من بين الصدقه الجاريه دريه صالحه ودريه تتعبد وتدعي لك بالخير في الصلاه. d'accord. donc tes enfants tu es responsable des actes de tes enfants même عند ربي سبحانه وتعالى. كي تطلع الفوق واش درت في ولادك؟ d'accord. كلكم راعي وكل راع مسؤول عن رعيته. واش داروا ولادك واش يكملوا يديروا جوسكا الظهر ta descendance tu es responsable. parce que وعلاه à un moment donné tu étais en manette, tu pouvais prendre des décisions lourdes de conséquences على التربيه تاعهم, على leur comportement, على l'éthique تاع ولادك. d'accord. comme un président est responsable على بلاد على امه, ولا un roi est responsable على بلاد ولا امه. il prend une décision, avec la décision عندها une répercussion sociale, répercussion économique, répercussion structurelle sur la société هذه. d'accord. donc هاد الناس veulent dédouaner قايد, قال لك non القايد n'est pas responsable على ولادو. d'accord. imaginez-vous alors que كاع les contrats je répète اللي داوهم ولاد القايد كاع مع الجيش, كاع عندهم رابور لوان و دو بري مع الجيش. لي بولونجري اندستريال اللي في عنابه اللي وكلوا العسكر شكون سينيا؟ الجيش. دوك تلحق له الهضره. لا لي بروموسيون ايموبيليير جيغونتيسك alors que القايد كما يقول لكم المقر تاعو مستوطن والمقر تاعو العائلي في عنابه. ما تقولوليش ما وصلاتوش الهضره بلي ولادو دايين دي سونتين دي سونتين دابارتمون اون اسوسياسيون. الجريده اللي داين فيها بوبليسيتي بار دي مليون دي مليار انويلمون ما تقوليش ما وصلاتوش. سيتادير ولادو ماشي شركه ولا زوج. شركه ولا زوج يقدر وليدك يكبر يولي ماجوري فاكسيني كبير عنده 30 ولا 40 يأس الشركه ويدخل في واحد البيزنس. انت تو نابيت با دون لا ميم ريجيون, تقدر ما تفيقلوش يحل بار ولا يحل بواط دو نوي ولا انت ما على بالكش بلي وليدك ما قالكش ما ديكلارالكش. بصح كي وليدك تولي عنده اون هولدينغ فيها 15 20 30 40 شركه البيزنس, وتشوف ولادك يدوروا بالام 4 ويدوروا بلي بورش, داكور, يدوروا بالكيان, وتشوف ولادك يدوروا بالفورد ميستونغ, وتشوف ولادك يدوروا باشياء من هذا النوع, داكور, بالهومر ويدوروا بالاشياء وبانيين الفيلات ويعني وشاريين دي بيان ايموبيليي في الخارج. ا مومون دوني هذا القايد لو كان جا قال فو فيت كوا منين جاوك هذا الدراهم يا طفل الارواح الاجتماع سي كوا سا. داكور سي كوا سا. دونك ولادو لومبلور دي ديغا تاع لي بيان كي سون اكسبلوزي. وقلت لكم كاين قضيه مع الشكوبيستان لو كان تخرج صدقوني هذيك ما يخرجوهاش وتخرج. انا جو بونس تخرج طوطا بصح ما يخرجوهاش باسكو كاين دي جون كي سون اونكور اون اكتيفيتي كي سون كومبليس في هاد لافير هادي. الدوزان سونسيبل اللي كان يدخل من شكوبيستان بور نوتر ارمي. قلت لكم هذيك لافير انا طلع لي السكر نولي بعد الشر نولي نمرض وجيسبر كان جور تخرج. با تو دو سويت ا فيف باسكو